بول گرو نانڪ ديو ڪي جئي. سائين ليڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجي ماتا صاحب ڪي جئي. پوجي امان صاحب ڪي جئي. پرم پوجي دادي صاحب ڪي جئي. سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. ست سنگ ۾ بابا هن رنگ ۾. واه ست سنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. ست سنگ آهن ڪيئي تاريا. ست سنگ آهن ڪيئي تاريا. اجا ميل ۽ گنڪا وارا. اجا ميل ۽ گنڪا وارا. ٻيا به لکت هزار بابا ست سنگ ۾. ٻيا به لکت هزار بابا ست سنگ ۾. ست سنگ ۾ بابا هن رنگ ۾. واه ست سنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. پاپ اندر جا جيڪو لاهي. پاپ اندر جا جيڪو لاهي. هڪدم هتڙي اچي سو کائي. هڪدم هتڙي اچي سو کائي. هيء به اٿو هردوار بابا ست سنگ ۾. هيء به اٿو هردوار بابا ست سنگ ۾. ست سنگ ۾ بابا هن رنگ ۾. واه ست سنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. جوئي آيو سوئي ترندو، جوئي آيو سوئي ترندو، ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو، ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو، گهڙي پلڪ اڌ سار بابا ست سنگ ۾، گهڙي پلڪ اڌ سار بابا ست سنگ ۾. ست سنگ ۾ بابا هن رنگ ۾. واه ست سنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. اوم نام جي ٻيڙي آهي. اوم نام جي ٻيڙي آهي. سڀ ڪنهن کي ٿي پار پهچائي. سڀ ڪنهن کي ٿي پار پهچائي. ڪيوٽ بڻيو ڪرتار بابا ست سنگ ۾. ڪيوٽ بڻيو ڪرتار بابا ست سنگ ۾. ست سنگ ۾ بابا هن رنگ ۾. واه ست سنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾. اهليا تاريو ڪٻڙي سنواريو. اهليا تاريو ڪٻڙي سنواريو. گونڊل شهر تي ديا جو ڌاريو. گونڊل شهر تي ديا جو ڌاريو. ستگرو لهڻارام ڪندو جئڪار بابا ست سنگ ۾. سائين لالا رکندو جئڪار بابا ست سنگ ۾. ست سنگ ۾ بابا هن رنگ ۾. واه. ستسنگ ۾، بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. جيڪو خوشامد ڪري، تنهن کان پاسو ڪر، جيڪو برخلافي ڪري، تنهن سان ڌيرج سان هل. جيڪو خوشامد ڪري، ان کان ماڳهين پاسو ڪري ڇڏ، پر اسان کي اهو ماڻهو وڻندو، جيڪو اسان جي خوشامد ڪري، جيڪو اسان کي سٺو چئي، جيڪو اسان جي نيڪي ڪري. پر چئي ٿو، ان کان ماڳهين ڪنارو ڪري ڇڏ. ۽ جيڪو برخلافي ڪري، معنيٰ جيڪو گلا ڪري، ان سان ڌيرج سان، ڌيرج کان ڪم وٺ تيڏي مهل. ته هي جيڪو چئي ٿو اهي واقعي مون ۾ اوگڻ آهن؟ جي آهن ته ان کي ڪڍڻ جي ڪوشش ڪيون. ڇو جو عيبن سان ته سڄا اسان ڀريا پيا آهيون. ته ڪير اسان کي پنهنجون خاميون ٻڌائي نه ته حقيقت ۾ اهو پنهنجو سڄڻ آ. ته اسان سجاڳ رهنداسين نه. ڀئي مون ۾ هيء خامي آهي، منهنجي ڳالهه هيء هنن کي نٿي وڻي ته ان کي سڌارڻ جي ڪوشش ڪيون. پر اسان تيڏي مهل ئي آويش ۾ اچي وينداسين. پر حقيقت ۾ اهو پنهنجو سڄڻ آ، جيڪو اسان کي ٻڌائي ٿو ته تو ۾ هي خاميون اٿئي. پر اسان کي هو ٿا وڻن جيڪي خوشامد ٿا ڪن. هڪڙو راجا هوندو. پوء ڏاڍو داني ۽ ڌرماتما هوندو. اڳي راجائون هوندا ها نه، سڀ ائين ڌرماتمائون هوندا ها. پرجا جو ڏاڍو سٺي نموني پالن ڪندا هئا ۽ پرجا کي پيار به ڏاڍو ڏيندا هئا. ته اهو راجا روز ستسنگ به ٻڌائيندو هو پرجا کي. پوء ستسنگ ڪري اٿندو هو نه، پوء روز چوندو هو ته خوشامد غريب شاهوڪارن جي خوشامد نه ڪجي ۽ غريبن سان انياء نه ڪجي. اهو روز وچن چوندو هو. ۽ ان مان پرجا مان هڪ ڄڻو هوندو هو ني، ان کي اها ڳالهه وڻندي نه هئي. چوندو هو روز روز اها ئي ڳالهه ٿو ڪري، روز روز اها ئي ڳالهه ٿو ڪري. ٻيو ڪجهه اچيس ڪانه ٿو ڇا چوڻ. روز اهو هڪ ئي وچن. شاهوڪارن سان خوشامد نه ڪجي ۽ غريبن سان انياء نه ڪجي. ۽ راجا به روز چئي. هڪڙي ڏينهن اٿي ڪري ۽ چئيس ٿو. چئيس ٿو راجا ٻيو به ته ڪجهه ٻڌاء نه. اهو وچن ٻڌي ٻڌي ئي اسان هاڻي ٿڪجي پيا آهيون. راجا چيائين، ٺيڪ آ. چپ ٿي ويو. راجا ڪجهه چيائينس ڪونه. ٿورو ٽائيم هن اهو وچن چوڻ بند ڪري ڇڏيو ته پاسي واري ڳوٺ جو هڪڙو مکي ٿو اچيس. اتي ڏڪر پيو. اڳي برسات تي سڀ هلندو هو. هڪ سال برسات نه پئي ته ڏڪر پوندو ته ان پيدا ڪونه ٿيندو. کيتيون ڪيئن ڪن؟ ته اهو مکي ٿو اچي راجا وٽ، چئيس ٿو، راجا اسان جي ڳوٺ ۾ پيو آ ڏڪر. مان ٻڌو آ تنهنجو نالو ڏاڍو تون داني ۽ ڌرماتما آهين. ته اسان کي 12 مهينا تون پنهنجي ڳوٺ ۾ پناهه ڏي. برسات جيئن پوندي تيئن اسان هلي وينداسين. راجا چيس، ڀلي، مون وٽ هتي ڪائي ڪمي ڪانهي، تان هتي رهي پئو. سپاهين کي، نوڪرن کي حڪم ڏنائين ته وڏي حويلي جيڪا آهي نه اها کولي ڏيو، ان ۾ هنن جو سڄو ڳوٺ اچي ويندو. خزاني مان جيڪو کپي اهو هنن کي ڏيو. ان پاڻي سڀ هنن کي ڏيو ته پنهنجو رڌي پچائي ۽ کائين. هو رهڻ لڳا. ستسنگ ٻڌڻ به روز ايندا هئا راجا جو. وري برسات پئي ته مکي آيو راجا کان موڪلائڻ ته راجا هاڻي اسان کي موڪل ڏي اسان جي ڳوٺ ۾ برسات پئجي وئي آ ۽ تنهنجا ٿورا اسان ڪيئن لاهي سگهنداسين. تو اسان جي سڄي ڳوٺ کي 12 مهينا تو پاڻ وٽ رهايو. تنهنجا لک لک شڪرانا. ته راجا ٿو چئيس، ها وڃ ته ڀلي پر تو جيڪا پنهنجي شرط ڀئي وڌي هئي اها ته پوري ڪري وڃ. چيس، مان ڪهڙي شرط ڪئي، مان ته ڪجهه چيو ئي ڪونه هو. چيس، تو چيو هئي ته مان جڏهن هتان ويندس ني ته پنهنجي ڌيء توکي پرڻائي ويندس. ته هاڻي تون پنهنجي ڌيء مون کي ڏئي وڃ، پوء تون ڀلي وڃ، موڪل اٿئي منهنجي. مکيء جا ته ٻه به ويا، ڇهه به ويا. هو چئي پيو، مان ته ائين چيو ئي ڪونه هو ته مان پنهنجي ڌيء توکي ڏيندس، مان ائين ڪيئن چوندس؟ هن جو آواز بند ٿي ويو، ڳالهائي نه پيو سگهي. هٿ جوڙي چيس ٿو، راجا مون کي معاف ڪجان، مان ته ائين چيو ئي ڪونه هو ته مان پنهنجي ڌيء توکي ڏيندس. ته راجا چيس، نه تو اهو چيو هو، ياد ڪر. ته چيس، راجا مان نه چيو هو. ته چيس، نه تو چيو هئي. هي سڄي پرجا جيڪا آهي نه اها انهي ڏينهن به ويٺي هئي، اڄ به ويٺي اٿئي. پڇين کڻي. راجا چين ٿو، تان ٻڌايو، سڀ ويٺا هئو. انهي ڏينهن به ويٺا هئو جڏهن هي آيو، اڄ به هاڻي سڀ ساڳا ئي ماڻهو ويٺا آهيو. مکي ائين چيو نه ته مان پنهنجي ڌيء توکي راجا کي ڏئي ويندم ته هو سڀ چون پيا ها ها چيو ائين ها ها چيو ائين. ائين جو انهن سڀني چيو ته راجا اٿي کڙو ٿيو، غصي ۾ اچي ويو ڏاڍو. چيائينس ڪاٿي چيو ائين انهي؟ هي ته مان توهان جي پريکشا پيو وٺان، مان جو توهان کي روز وچن ٻڌائيندو هوس ته شاهوڪارن جي خوشامد نه ڪجي ۽ غريبن سان انياء نه ڪجي ته توهان چئو پيا روز اهو هڪ ئي هڪ وچن ٿو ٻڌائين، اسان ٻڌي ٻڌي اسان هاڻي ڪڪ ٿي پيا آهيون ته کنيو ته اهو هڪ وچن به ڪونه اٿو. هن ته چيو ئي ڪونه هو. معنيٰ هي غريب آهي، مان راجا آهيان ته توهان منهنجي خوشامد ٿا ڪيو. مون کي ته خبر آهي هن ڪونه چيو هو. پر توهان اهو وچن کنيو ته ڪانهي نه، پڪو ته ڪونه ڪيو اٿو نه، ته ٻڌي ٻڌي ڪيئن ڪڪ ٿي پيا آهيو؟ روز ڇو نه پيو ٻڌڻ وڻيو؟ هڪ ئي وچن تيستائين ٻڌبو آهي، جيستائين اهو پڪو ٿئي، پنهنجي هردي ۾ هنڊايون ۽ ان تي هلون. پوء سڀ معنيٰ راجا کي پيري پيا پون، چون پيا برابر آهي، هن چيو ڪونه هو، پر اسان تون راجا آهين، انهي ڪري اسان تنهنجي خوشامد پيا ڪيون. چئي ٿو جيڪي خوشامد ڪن اهي اسان جا سڄڻ ڪونهن، انهن کان پاسو ڪري ڇڏيو، اهي دشمن آهن اسان جا. اهي اسان جي خوشامد ڪندا، اهي سٺو سٺو چوندا ته اسان ته ڀلي جيڪو غلط ڪم ڪندا هونداسين ان کي به سٺو سمجهنداسين نه ۽ اهي ئي ڪندا اينداسين، ان ئي راهه تي اڳيان هلنداسين. جيڪي فيصلا تو لاء عام ماڻهو ٿا ڪن، اهي. اهي ٻڌي گهٻرائجي نه وڃ. سوچ ته سهي، جن اوگڻ سبب توکي نندين ٿا، سي سچ پچ تو ۾ آهن ڇا؟ اهي سوچيائون ته جن اوگڻن بن سبت اسان جي نندا ٿا ڪن، اهي اوگڻ واقعي اسان ۾ آهن ڇا؟ دنوي ماڻهو جيڪي فيصلو ڪن ٿا، اهي ٻڌي چي تون گهٻرائجي نه وڃ. جو هو ڪي سڀ ڀڳوان ڪونهن، جيڪو اسان کي چون ٿا يا اهو ٿي پوندو، پر جنهن جي ڪري اسان جون ڳالهيون نڪرن ٿيون ٻاهر ته اهو ايڪانت ۾ ويهي پاڻ سوچيون، پنهنجي من کان پڇون ته اهي اوگڻ واقعي اسان ۾ آهن ڇا؟ جي هجن ته انهن کي ڪڍي ڦٽو ڪري ڇڏڻو آهي. جي نه به هجن نه ته به ڌيرج ڪرڻو آهي. انهن سان وير نه رکڻو آهي. ته هيء ڳالهه مون ۾ آهي به ڪونه پوء ڇو ماڻهن کي چيائين. اهي ڪم نه ڪرڻا آهن اسان کي. اسان کي سچائيء تي ج هلڻو آهي. پنهنجي ڀاونا اسان کي شڌ رکڻي آهي. انهي ۾ اسان جو سوارٿ نه هجي. اسان کي پرمارٿ لاء سڀ ڪم ڪرڻا آهن ته ڀڳوان اسان جو ساٿ ڏيندو. هڪ دفعو ڪرشن ڀڳوان ۽ ارجن وڃن ٿا گهمڻ رٽن ڪرڻ ته هڪ غريب براهمڻ گڏ معنيٰ رستي تي بکشا پيو پني، ڏاڍو غريب هو. ارجن چئي ٿو ڀئي ڏاڍو هي ته غريب آ، مان ته هن کي ڏسي نه ٿو سگهان، ڪجهه هن کي ڏيان. ته سونين مهرن جي ٿيلهي هڪ ڀريل هن کي براهمڻ کي ڏنائين. هو ته ڏاڍو خوش پيو ٿئي براهمڻ. چئي پيو هاڻي ته منهنجي سڄي زندگي سک سان نڪرندي. هاڻي مون کي ڪنهن کان گهرڻ جي ضرورت نه پوندي. هاڻي مان گهر ويٺي کائيندس ۽ سک جا ڏينهن گذاريندس. ائين سوچيندو سوچيندو وڃي پيو ته هڪ ڊاڪو گڏيس. اها سونين مهرن جي ٿيلهي کسي ۽ هلي ويو. هاڻ ڊاڪوء سان ته هي پڄي نه. چپ ڪري هلي ويو گهر. ٻئي ڏينهن کان ساڳي ڀکشا پيو پني. ٻئي ڏينهن وري ارجن ڏٺس ته ڪلهه اڃا هن کي سونين مهرن جي ٿيلهي ڏني هئي، اڄ وري ٿو ڀکشا پني. ته پڇيس ٿو، چيس ٿو، ڪلهه جو مان توکي ايڏيون سونيون مهرون ڏنيون ته وري اڄ ڀکشا پنڻ ڇو نڪتو آن؟ ته هن کي سڄي ڳالهه ڪري ٻڌايائينس. ته اها ٿيلهي ته منهنجي ڀائي کڻي ويو. ته ارجن ان ڏينهن هڪ قيمتي ماڻڪ ڏنائينس. اهو کڻي لڪائي آيو، چئي پيو متان وري هي به نه ڦرجي وڃي. گهر آيو. گهر آيو ته هڪ اڳي مٽن ۾ شيون وجهي رکندا آهن نه، هڪ پراڻو مٽ پيو هوس، هي واپريندا ڪونه هئا، ڏاڍو پراڻو هوس. انهي ۾ لڪائي اهو ماڻڪ ۽ ڍڪي رکي ڇڏيائين. هي سمهي پيو. سمهي پيو ته هن کي اچي وئي ننڊ. هيڏانهن جوڻس پاڻي ڀرڻ اڳي نديء تي ويندي هئي ني. نديء تي پاڻي ڀرڻ وئي مٽ کڻي ته اهو مٽ ڀڄي پيس هن جو. ته چئي پئي هاڻي هينئر ته مٽ ٻئي هنڌان ملندو ڪونه. گهر وڃي اهو پراڻو مٽ ٿي کڻي اچان جيڪو پيو آ. اهو ٿي هالي ڀري وڃان. گهر آئي اهو پراڻو مٽ کڻي ۽ ننديء ۾ ڀرڻ وئي. ڌوئي ني صاف ڪري جيئن جو ائين پاڻيء ۾ ٻوڙيائين ڌوئڻ لاء ته اهو ماڻڪ ته هلي ويو ننديء ۾. هن کي ته ڪائي خبر ئي ڪونه هئي. مٽ ڌوئي هيء ڀري آئي. آئي جو ته براهمڻ اتي اٿيو. ڏٺئين ته هيء ته پراڻو مٽ کڻي پئي ٿي اچي. چيائينس، هي ڪيئن کنيئي تو پراڻو مٽ؟ هي واپريندا ڪٿي آهيون؟ چيائينس، هو ڀڄي پيو ته مان هي کڻي ويس. ته ويچارو مٿو پيو پٽي. مان هن ۾ هو ماڻڪ وڌو هو. زال کي به ڳالهه ڪيائين، مان هن ۾ لڪايو هو. ٺهيو. وري ٽئين ڏينهن هي ڀکشا پنڻ وري نڪتو. وري هي ڪرشن ۽ ارجن گڏيس. ته ڪرشن ٿو چئي ارجن کي، هاڻي تون چپ ڪري ويهه. ٻه آنا هن کي ڏنائين ڪرشن ڀڳوان. کڻي ۽ اچي پيو ته براهمڻ پيو ويچار ڪري ته هي پاڻ ڪرشن ته ڀڳوان آ، هن سان گڏ جيڪو هن جو شيوڪ آ، انهي سونيون مهرون ڏنيون، ماڻڪ ڏنائين ته هن خالي ٻه آنا ڏنا آهن مون کي ۽ ٻن آنن مان منهنجو ڇا ٿيندو؟ ملندي ته روٽي به پوري ڪونه هڪ ڄڻي جي. ائين ويچار ڪندا ڪندو ڪندو اچي پيو ته هڪ مهاڻو گڏيس. ڄار ۾ مڇي ڦاٿل هئس. ته براهمڻ پيو چئي ته هي ٻه آنا هونئن منهنجي ڪم جا ته آهن ڪانه. ويچاري مڇلي ڏس ڪيڏو ڦٿڪي ٿي. تنهن کان هن جا مان پراڻ بچايان ني. ٻه آنا اهي ڏيان ٿو مهاڻي کي ۽ چوانس ٿو مڇلي ڏي ته مان نديء ۾ وجهي اچان. ويچاري بچي ته وڃي. هي ته ماري ڇڏيندو مڇيء کي، وڪڻي ايندو. ته هن کي مهاڻي کي چئيس ٿو، چئيس ٿو مان توکي ٻه آنا ڏيانء ٿو ۽ اها مڇي مون کي ڏي. مان نديء ۾ هن کي وجهي اچان، تڙڦي ٿي مڇي ڏاڍو. هن کي تون مار نه، ڀلي هن جو جيء بچي. ۽ هن کي ته پئسن سان ڪم. مهاڻي ٻه آنا وٺي مڇي هن کي ڏني. هن کي ڪرمنڊل هو ني، انهي ۾ چيائينس وجهه مڇي ته مان نديء ۾ وجهي اچان. ٿورو پاڻي هئس ڪرمنڊل ۾. مڇي جو جيئن ان ۾ ڪرمنڊل ۾ it لايائين ته ان مڇيء جي وات مان اهو ماڻڪ نڪري آيو. ڪرمنڊل ۾ کڙڪيو. براهمڻ جو ڏٺو ته چيائين هي ته اهو ئي ماڻڪ آ، جيڪو مون کي ڪلهه هن ڏنو هو. ته ڪرمنڊل بند ڪري ۽ رڙيون ٿو ڪري ته ملي ويو، ملي ويو، ملي ويو. ته هوڏانهن هو ڊاڪو پيو اچي، جنهن سونيون مهرون هن جون کنيون. ته چيائين پڪ هي شايد مون کي سڃاڻي ويو آ. چئي ٿو ملي ويو، ملي ويو. هاڻي راجا وٽ ويندو منهنجي دانهن کڻي ته مون کي ڦاسيء تي چاڙهي ڇڏيندو. راجا اچي ۽ ان براهمڻ کي پيري پئي چئيس ٿو، براهمڻ ديوتا مون کي معاف ڪجان. مان تنهنجون سونيون مهرون سڀ واپس ڏيانء ٿو، پر راجا کي دانهن نه ڏجان تون. هي سڀ کڻي وڃ تون. ۽ مهرون به ملي ويس، ماڻڪ به ملي ويس. مڇي هي نديء ۾ وجهي ۽ هلي آيو. ڪرشن ڀڳوان جيڏي مهل ٻه آنا هن کي ڏنا نه ته ارجن پيو چئيس ته هي ٻن آنن مان هن جو ڇا ٿيندو؟ چيس تون خالي هن جي پٺيان پٺيان وڃ، توکي سڀ خبر پئجي ويندي. ۽ ارجن اهو سڀ ڏسي پيو. اچي ۽ ڪرشن ڀڳوان کي ڳالهه ٿو ڪري. اهو ڪيئن ٿيو؟ سونيون مهرون هيڏو ڪم نه ڪري سگهيون. هڪ ماڻڪ اهڙو انمول ڏنومانس، انهي مان ڪجهه ڪم نه ٿيو. تنهنجي ٻن آنن مان ڪم ٿيو، ائين ڇو؟ چيس، منهنجا ٻه آنا هئا، انهي ڪري ٿيو، اها ڳالهه ڪانهي. پر جيڏي مهل تو ان کي مهرون ۽ ماڻڪ ڏنو ني، ته هن کي پنهنجو سوارٿ هو ته مان هاڻي سکي زندگي جيئندس، سک جي روٽي کائيندس. هاڻي مون کي محنت ڪرڻ جي ضرورت ڪانهي، هاڻي مون کي پنڻ جي ضرورت ڪانهي، مون کي هاڻي ايڏو ملي ويو آهي. هن جي ڀاونا اها ٿي وئي سوارٿ جي. ۽ جيڏي مهل مان هن کي ٻه آنا ڏنا ني، هن مڇي ڄار ۾ ڏٺي ني ته هن جي ڀاونا پروپڪار ۾ بدلجي وئي ته اهي ٻه آنا به ڏئي مان هن مڇيء جو جيو بچايان، اها نه مري. هن جي ڀاونا ئي بدلجي وئي. انهي ڪري هن کي هو اڳلو به سڀ واپس مليو. اسان جي ڀاونا به اهڙي هجڻ کپي. خالي پنهنجي لاء نه، پروپڪار جي ڀاونا هجڻ کپي. ٻين جو ڀلو ڪيئن ٿئي. اسان خالي پنهنجو سوچينداسين. ته پوء سوارٿين کي ته ڀڳوان ساٿ ڏيندو ڪونه. پرمارٿ پاسي وک وڌائينداسين ني ته هڪ قدم کڻنداسين ته هو ڏهه قدم ايندو. ڏهه ڇا هو هزار قدم ٿو اچي. اسان خالي هڪ قدم کڻي ڏسون. اسان ٻين جو ته ڀلو ڪانه ٿا ڪيون پر پنهنجو سٺو ٿو ٿئي اهو به نٿا ڏسي نٿا ڏسي سگهون سچي ڳالهه آهي. جڏهن ڇو سٺو ٿئي ان جو. ها اسان جو ٿو ٿئي پوء تڏهن اسان کان ڀڳوان پري ٿو ڀڄي. جڏهن اسان ۾ پروپڪار جي ڀاونا اچي ويندي نه ته ڀڳوان اچي بيهندو اسان جي لاء. سنت اهو ئي ٿا سيکارين، ٻيو ڪجهه ڪونه ٿا چون. اهي ڪم اسان ڪنداسين نه ته پوء ڀڳتي پوء ڪري سگهنداسين، ڀڳتي ائين نه ڪري سگهنداسين. جو ڀلو چاهيون، ٻين کي سک ڏيون، ڪوڙ نه ڳالهايون، ڪروڌ نه ڪيون، ڪنهن جي نندا نه ڪيون، چغلي نه هڻون، هتان جي ڳالهه هتي نه پهچايون. ڇو جو هتان جي ڳالهه هتي پهچندي نه ته هيتريء مان هيتري ٿي ويندي. نٿو اچي. پر اهو سڀ پيٽ ۾ رکڻ سکون. ڪنهن جي به ڳالهه هجي، سٺي هجي چاهي خراب هجي، ڀلو ته انهي ۾ آ. معنيٰ پنهنجي ڌيء پٽن جي ڪيئن ٿا ڀيٽ ۾ رکون؟ ها رکون ٿا نه. جهڙي به هجي ڪني ڪسي ڳالهه ٻاهر ڪڍون ٿا. ته اسان کي اها سم درشٽي ڪانهي نه، پنهنجو پرائو آهي اسان کي. هي پنهنجو آهي پرائو آهي. سڀني ۾ اها ساڳي جوت ڏسون. سائين لالا رت چئي ويا آهن، ٻيائيء روپي ٻلي ڪڍي هڪ جوت ڏسو. اسان ۾ اها اڃا ٻيائي آهي، تڏهن اسان کي ڪوئي پنهنجو ڪوئي پرائو لڳي ٿو. هونء ڀلي جيڪو قدرت ڪيو آ پنهنجا ۽ پراوا انهن ۾ سنڌو آهي. پر اسان جي جيڪا من جي ڀاونا آهي نه اها نه هجڻ کپي. باقي گهر وارا پنهنجا ۽ هو ٻيا ائين ته آهي ئي نه اهو ته قدرت ئي ڪيو آهي نه. هونء ته پنهنجو ڪوئي به آهي ڪونه ني. پنهنجو ڪوئي آهي ڇا؟ ڪوئي ڪنهن جو ڪونهي، ڪوئي ڪنهن جو ڪونهي. آهي به ڪونه ڪوئي ڪنهن جو. هر ڪنهن کي پنهنجي لڳي پئي آهي بس. ٻين جو ٿوري سوچيون ٿا. دک ۾ تڪليف ۾ سڀني کي پنهنجي ٿي لڳي نه. اها هڪ جوت تڏهن ڏسڻ ۾ ايندي جڏهن اسان سڀني ۾ سائين ڏسنداسين. اهو تڏهن ايندو جڏهن اسان سمرن ڪنداسين ته اها هڪ جوت ڏسي سگهنداسين. اهو ته اسان ڪيون ڪونه ٿا. اهو ته صفا معنيٰ وساري ڇڏيو آهي ائين سمجهو. نام وٺي ۽ بند ڪري رکي ڇڏيو آهي دٻليء ۾. دوا وٺي جو خالي رکي ڇڏينداسين، پيئنداسين نه ته فائدو پوندو؟ هي به ائين آهي. اسان بس نام وٺي رکي ڇڏيا، ماڻهن کي ٻڌائڻ لاء منهنجو نام ورتل آ، مان گرو ڪيو آ. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. ڀڄن آهي هڪڙو ڀڄن. موتي الائي ڪهڙو ڳائي. هڪڙو ڳايو پنهنجو پاڻ. معاف ڪجئين مون کي معاف ڪجئين منهنجا ڪيل ڏوهه سڀ معاف ڪجئين منهنجا چتوڙ وارا توکي ڪريان پڪار منهنجا لالا راج پيارا توکي ڪريان پڪار معاف ڪجئين مون کي معاف ڪجئين منهنجا ڪيل ڏوهه سڀ معاف ڪجئين منهنجا چتوڙ وارا توکي ڪريان پڪار منهنجا لالا راج پيارا. پناهه تون ڏين ٿو. شاخ ٻڌي مان به هلي آيس، سر اچي هن در تي جهڪايس. منهنجو ڍڪ ڍڪجانء، منهنجو ڍڪ ڍڪجانء، پڙدو نه کولجانء، منهنجا چتوڙ وارا توکي ڪريان پڪار، منهنجا لالا راڄ پيارا توکي ڪريان پڪار، معاف ڪجانء مونکي معاف ڪجانء، منهنجا ڪيل ڏوهه سڀ معاف ڪجانء، منهنجا چتوڙ وارا توکي ڪريان پڪار، منهنجا لالا راڄ پيارا توکي ڪريان پڪار. سچو ساٿي تون ئي آهين، سڀ ڪجهه تون ئي ٿو ڄاڻين، سچو.